علیکم، کیا حال ہے؟ خیریت ہوسی، نال ہوسو، خوش ہوسو، تکڑے، راضی، ٹھیک ٹھاک، مزے اچ۔ اساݙے چینل کوں سبسکرائب ضرور کریسو، لال جیہاں بٹن کھڑے اوکوں دبیسو۔ اڄ ولا اساں روہی دے راݨے دے علاقے اچ پہنچ ڳیوں۔ بس چند گھڑیاں تہاکوں انتظار کرݨا پوسی تے اوندے ہݨ نمبر ملیندا پیا، اوندا پتہ کریندا پیا کتھاں ہے، اوں کنے پچھدا تے ڳالھ مہاڑ کریسوں۔ تے تساں کوں مزے یا مزے یا ڳالھیں سݨیسی، اوکوں میں لبھدا وداں۔ ہݨ اوندے علاقے اچ پہنچ ڳیا، ہݨ کال صرف ملیندا، دیر ایہا ہی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ رانا صاحب، کتھاں ہو؟ اچھا، کیڑھی جاہ تے تساں ساکوں ملسو تے بھائی؟ اچھا دوست، کیڑھی جاہ تے لبھسو؟ اچھا، اچھا، اساں ایہو رستے ہی نال آؤں پیا، جیڑھے نال ایہو چارہ امدا پئے، ایہو آؤں پئے۔ چلو ٹھیک ہے، اساں تے ہݨ ویندے پیوں ول۔ دوستو، راݨے دی طرف ویندے پیوں ہݨ، اوں کنے تقریباً۔ دوستو، اساں ہݨ راݨے صاحب کنے پہنچ ڳیوں، ہݨ تساں کوں دیدار کرویندوں، ولا مزہ ہی مزہ، ڳالھیں سݨویندوں۔ ماشاءاللہ، او راݨا صاحب آ ڳئے تہاݙے سامݨے۔ تہاکوں کم سے چند گھڑیاں انتظار کرو۔ چن کتھاں گزاری رات۔ واہ بھائی واہ۔ کیا حال ہے؟ خیریت؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں۔ کیا حال ہے؟ سب کجھ خیریت ہے، رب دی۔ ٹھیک ہے۔ بالکل سب خیریت۔ ہݨ تے راݨے صاحب دے ٹکاݨے تے ویندے پیوں۔ دوستو، ہݨ ݙیکھسو اساں پہنچ ڳئے۔ واہ بھائی واہ، راݨا صاحب، اڄ تاں ہاں، صحیح بات ہے، صحیح بات ہے۔ واہ، اڄ تاں ہاں، صحیح بات ہے۔ صحیح اڳلے پھیرے کوں۔ ہاں، ہاں، صحیح بات ہے، صحیح بات ہے۔ چسا جوائی کھڑا ہے، علاقے چسا۔ ہاں، ݙیکھو اڄ تاں بہت ٹور کوں ماری کھڑی، ماشاءاللہ۔ صحیح، جلسو، جلسو، آپ راݨے صاحب دی جاہ تے جلسو۔ سبسکرائب کرو۔ ہاں، اے ہݨ سارے سبسکرائب ضرور کریسو۔ ضرور کریسو، سی ہاں۔ سبسکرائب۔ ٹھیک ہے دوستو، ہݨ ولا ویندے پیوں اوندی بیٹھک تے اساں۔ ہݨ راݨے صاحب دی تے ہݨ تساں کوں بیٹھک تے جلوں صحیح۔ اور ݙکھیندے پن تساں کوں صحیح، اپݨے والا فن نال۔ علاقے دا ساݙا سوہݨا جیہاں دوست ہے۔ مہمان۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ٹھاک، خوش، بالکل طبیعت سیٹ۔ کرپشن کرو، ایں نشان کوں دبایا ہے، ٻیا کجھ ہی بھاویں نہ کرو۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، کیا ہاں جی۔ اساں، اچھا، اتھاں کیوں ٻیٹھو؟ اتھاں سئیں اساں دھرنا ماری ٻیٹھوں۔ اچھا، اتھاں دھرنا کیوں مارے ہو؟ اتھ مال نہ آوݨ ݙیسوں۔ اچھا، دھرنا جو کہ روڈ دے اُتے؟ روڈ دے اُتے ݙیوں، پاکستان اڳے خسارے جے ولا ݙیوں۔ اچھا، یار، بات میرا بھی طریقہ ہے۔ اچھا، تساں منا ٹریفک کوں روکݨ نہیں چاہندے؟ نسے چاہندے، اڳے پاکستان لڑیا پئے، ولا لڑویندے۔ اچھا، کہیں کوں تکلیف، مسافر کوں نہ آوے۔ نہ آوے، کیوں آوے تکلیف؟ دوستو، ایندی سوچ بالکل اچھی وے، آہدے میں ہک سائیڈ تے اپݨا دھرنا ݙتی ٻیٹھاں۔ بس میں ٹریفک روکݨ نہیں چاہندا۔ جتنے وی بحران ہے علاقے دے وچ، جیکی وی ڳالھ ہے، او برداشت کیتی تے سائیڈ تے ݙتی ٻیٹھے شودا دھرنا۔ تساں ݙٹھے ہوسن کافی دوستیں دے دھرنے روڈیں تے ہوندن، رستیاں تے ہوندن۔ اے ہک جنگل دے وچ ݙتی ٻیٹھے دھرنا، ایندی عجیب سوچ ہے۔ ہک ٻیا پیغام وی ہے، اگر کہیں دا بھلا کرو تے اونکوں طلبو نہ، او نیکی کر تے سمندر وچ اچھل جو۔ ہݨ راݨے صاحب کولوں محبت دیاں ڳالھیں پچھدوں، سوہݨیاں سوہݨیاں ڳالھیں کریسی، ولا موتی پوندے ہݨ ماشاءاللہ ݙیکھدو ولا۔ اچھا۔ اچھا دوستو، ہݨ ولا میں راݨے صاحب نال، دوستو میں خود ڄاݨدے ہو میں منظور، تے ہݨ محبت دے اظہار کریندوں۔ ہاں سئیں، محبت ہی تساں دی کیتی ہوسی۔ بس ایہ ڳالھ ہی نہ پچھیا کر، محبت تے ول سوہݨا۔ اچھا، محبت ہے، کیا کیا تساں کتھائیں ݙنڈے ملن، کتھائیں کیا ملے۔ اچھا۔ ہاں، سئیں ول کیا پچھدیں، ایں پاسے نہ ونڄ، اللہ تعالیٰ مہربانی کرے۔ اچھا، ہݨ کوئی ساکوں گانا سݨا ݙیو۔ گانا کینجھا سݨایوں؟ جیڑھا تہاکوں نال محبت کا۔ سڄݨاں ساݙے نال کرݨے نی لیکھے، پیار دیاں مݙ والیاں نوں، رو رو رول ݙیندے ماہی، کی کی کردے لالیاں نی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ۔ دوستو، مزہ آ ڳیا ہوسی تہاکوں۔ مزہ ضرور آیا ہوسی۔ ہاں، مزہ آیا ہوسی تہاکوں، اساں کوں بالکل مزہ آ ڳیا گانا سݨ تے۔ دوستو، ہݨ ٻیا گانا ایں کنوں آکھو تے سݨدوں۔ اگر تساں کوں اگر گانا ایندا پسند ہووے تے گانے تے سبسکرائب کریسو، فرمائش کریسو، تساں او نمبر لکھیا نہیں کھڑا ہوندا، اوں تے کال کریسو بھئی، تساں کمنٹ ضرور لکھسو۔ ہݨ گانا فرمائش کریندا ٻیٹھے میکوں تے میں ہک گانا پیش کریندا۔ ہاں، ضرور۔ اچھا رانا صاحب، اور تساں روہی دے وچ رہ ڳیو کافی، تساں کوں محبت زیادہ کیڑھی چیز نال ہے تھائیں؟ اساں کوں سئیں روہی نال محبت ہے، ایں نال۔ اچھا، زیادہ محبت۔ زیادہ اساں رہے ہی ایں چ، اساں کوں محبت ہی، اچھا، محبت ہی ایں نال ہے۔ اچھا، روہی دے نال تساں کوں محبت ہے۔ اچھا، تساں شہر والے پاسے رخ کرو، شہر والے پاسے۔ نہ سئیں، شہر والے پاسے تاں غریب آدمی بچ سڳدو ہی نہیں پئے پٹھیندو اساں۔ اچھا۔ ہاں۔ میکاں وچ پورے رہوں اساں۔ اچھا، ہاں، غریب آدمی او اتھائیں صحیح ہوں، اتھائیں نہیں سڳدا، پورے آ سڳدے، روہی ہے والا شہر پٹھیندو اساں۔ اچھا، تے او جیڑھی محنت کراؤ، میک اپ تے ختم۔ میک اپ تے ختم تھی ونڄے۔ اچھا، ایہا ڳالھ ہے سر، تہاݙی ٹھیک ہے۔ شہر کنوں، شہر کنوں او، اے روہی ہے ساݙی، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے دوستو، ٹھیک۔ اچھا رانا صاحب، ٻیا سݨا۔ ٻیا ٹھیک ہے، پر میکوں ڳالھ یاد آ ڳئی ہے، تساں میکوں ڳولیا کیویں آ نہیں تھا؟ اچھا، تے میں ٻہوں دور ونڄ ٻیٹھا ہاں۔ اچھا، دور ہے ٻیٹھا میں۔ ہاں۔ اساں یار پچھیندے پچھیندے سفر پچھیندے ڳئے، موبائل دور ہے نا جیڑھا، اے نہیں پیا چھڑیندا، میں اے سمجھے۔ ہاں، اے ڳالھ یار تیری ٹھیک ہے، ہاں، موبائل دور ہے نہیں۔ اے مائی چپراں لکݨ ہی نہیں ݙیندی کتھائیں۔ اچھا، اے کن تے رکھ، کن تے رکھدوں، اے یاد چپراں ہے۔ ٻیا نہ کیا، اے چپراں نہیں دی لپراں ہے۔ ٹھیک ہے، ہاں، یار اے ڳالھ۔ اچھا، ہݨ تساں کیڑھے کیڑھے ایں زبان ہے جو انہاں کوں ڈرامہ کر ݙکھلے؟ بس اپݨی سرائیکی ہے سݨے سݨے۔ اچھا۔ سندھی ہے سݨے سݨے۔ جیڑھے جو انہاں دے دل کرے۔ دوستو، کرپشن کرن۔ دوستو، عرض ایہو آہدے، اگر سندھی اچ آکھسو تاں سندھی اچ ٻاہر بھیڄیسوں اساں، اگر اردو اچ آکھسو تاں اردو وی ٻول گھندے، اگر سندھی، پنجابکی اچ آکھسو تاں پنجابکی اچ میں ڈرامہ کر تے تہاݙے بھیڄ سڳساں۔ پاکستان زندہ باد۔ دوستو، خوش ہووو، خوش ہووو، شالا۔ ایں کوں بٹن کوں دبایا ہے، ایں کوں یار، یا محنت زور تے کر وے لڳدا۔ سبسکرائب کرائے۔ ہاں، سبسکرائب ضرور کرائے دوستو، ٹھیک۔